هڪ ڀيري جي ڳالهه آهي ته ڪنهن ٻيلي ۾ هڪ تمام وڏو وڻ هيو. ان وڻ ۾ تمام گهڻا پکي رهندا هئا ۽ ان منجهان سنڀونان ڏاهو پکي سندس اڳواڻ هيو. هڪ ڏينهن ان اڳواڻ پکي ڏٺو ته سندس وڻ جون ٻه ٽاريون هڪ ٻئي سان گسي رهيون هيون. انهن منجهان ڪاٺ جو ٻورو هيٺ ڪري رهيو هئو. تنهن کان پوء هن کي ڪنهن انهن گسندڙ ٽارين منجهان ٿورڙو دونهون نڪرندي ڏسڻ ۾ آيو. هن چيو، هن سوچيو، ڪو شڪ ناهي ته هڪ باهه دکڻ واري آهي، جيڪا سڄي جهنگ کي ساڙي ڀسم ڪندي. سو ان ڏاهي ڪراڙي اڳواڻ هن هن وڻ منجهان رهندڙ سڀني پکين کي گڏجاڻي ڪوٺائي هن انهن کي چيو، منهنجا پيارا دوستو، جنهن وڻ ۾ اسان رهون پيا، اهو اهو هڪ باهه دکائڻ وارو آهي. اها باهه سڄي جهنگ کي ناس ڪري سگهي ٿي. تنهن ڪري هاڻي هتي رهڻ خطرناڪ آهي. اچو ته هڪ ساهي هن جهنگ مان نڪري وڃون. سياڻا پکي هن جي صلاح تي هلڻ لاء سهمت ٿيا. سو اهي ڪنهن ٻئي پٽ واري جهنگ ڏانهن اڏامي هليا ويا. پر اهي پکي جيڪي ايترا سياڻا نه هيا، تن چيو، هي ڪراڙو اڳواڻ جهٽ پٽ ۾ پريشان ٿي وڃي ٿو. پاڻي جي هڪ ڦڙي ۾ به هنن کي واڳون ڏسڻ ۾ ٿا اچن. اسان ڇو پنهنجو اهڙو سڄو گهر ڇڏي وڃون، جيڪو سدائين محفوظ رهيو آهي. ڊيڄارڻ کي وڃڻ ڏيو. سورهيه کي پنهنجي گهر پنهنجي وڻ کي تي ڀروسو آهي. ڏسو ۽ پاڻ جهليو. ٿوري ئي وير ۾ ڏاهي اڳواڻ جو چتاء سچ ٿي ڪري سامهون آيو. ڪسندڙ ٽارين منجهان چڻنگون نڪتيون، جيڪي وڻ هيٺان سڪل پنن تي وڃي پيون. اهي چڻنگون باهه جا الا ٿي اڀريون، جيڪي ڏسندي ئي ڏسندي وڌندا ويا. هڪ جهٽ ۾ ئي هن تمام وڏي وڻ کي باهه وڪوڙي وئي. اهي ڇسائي پکي جيڪي ان وڻ ۾ ويٺا رهيا هئا، سي دونهين جي ڪري اکين کان انڌا ٿيڻ لڳا ۽ سندن ساهه ٻوساٽجڻ لڳو. ڪيترائي پکي جيڪي اتان نڪري نه سگهيا، سي باهه منجهان ڦاسي پيا ۽ سڙي مري ويا.